بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے حدیث موضوع مسیتانی روگ فضیلت بابت ایں۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، وكل خطوة تمشيها إلى الصلاة صدقة، گویا کہ ہر یک خطوہ، ہر یک قدمے کہ تو جنے دیم پہ مسیت روگا ئے، تئی واسطہ یک صدقہ حساب بی۔ اللہ اکبر۔ ہر یک قدمے کہ تو ایر کنے دیم پہ مسیت روگا ئے، ہر یک قدمے سرا ترا یک صدقہ تئی واسطہ حساب بی۔ و ہنچو سنن ابی داؤد حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، بشر المشائین فی الظلم بالنور التام یوم القیامہ۔ بشارت بدیے ہما مردماں، المشائین بمعنی کہ روک، بشر المشائین فی الظلم، آ کہ شپانی تہاریاں رونت، آ تہاریانی تہا رونت اللہ مسیتا، دیم پہ اللہ لوگا، دیم پہ نماز واسطہ، بالنور التام یوم القیامہ۔ ادا و آیانی واسطہ تہاری انت، لیکن قیامت روچا آیانی واسطہ نور نور انت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں نیکیں و صالحیں عمل کنگ توفیق بداں، اور اے وڑیں حدیثانی سرا اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتانی سرا عمل کنگ توفیق بداں۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔